ما بحث کنیں و مئے اولی مین موضوع 21می کرن، سنچری و اسکلز۔ و اے حوالہ دو ماسٹر ٹرینر ہیں کہ آہن تعلق سیادی گوں پائی ٹائم آ گوں ما ساڑی ہوں۔ شرپدار مئے اولی مہمان انت بی بی صورت بائیان۔ بی بی وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ خیر وشے۔ بی بی صورت مدام مئے دیوان ءَ کیت ایں، ہو ماشاءاللہ مزنیں جہدے کنگا ایں۔ خاص کر ٹریننگ ءِ حوالہ بچارے، سماجی کارانی حوالہ بچارے، ہر حوالہ وترا ایکٹیو کتگی و گون ایں گوں، و خاص کر ماسٹر ٹرینر پائیٹ ءَ یک مزنیں ذمہ واری پورا کنگا ایں۔ تو ما آئی ءَ 21می کرن و اسکلز ءِ حوالہ جست و پرس کنیں۔ شرپدار مئے دگہ مہمان آئی تعلق ہم پائیٹ ایں، ہم ماسٹر ٹرینر ایں، عبدالستار بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار واجہ۔ عبدالستار بلوچ ہم وانندہ انسانے و خاص کر اے حوالہ آئی ایکسپرٹی است، ما ایشاں جست کنیں۔ بندات ءَ بی بی صورت ترا جست کنیں کہ پائیٹ ءِ حوالہ تو مارا سرپدی بدے کہ شما وتی انٹروڈکشن، کارانی حوالہ، پرچہ کہ شما مدام ہر وقت ٹریننگ ءَ ہوار ئے گوں، تو لازم آودا چہ ہیلکاری زورے، وتی اے دگہ مردماں سر کنے، و پدا ما 21می سنچری اسکل ءِ بابت ءَ گپ جنیں، بلے بندات ءَ پائیٹ ءِ کارانی حوالہ مئے سرپدی بدے۔ جی۔ منت وار سر۔ پائیٹ یک ایجوکیشن، سیکنڈری ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ یک آرگنائزیشن ءِ، انسٹیٹیوشن ءِ۔ آؤد انسٹیٹیوٹ ءَ استیں کہ ایشی ءِ مینڈیٹ ٹریننگ ءِ، ہما ان سروس ٹیچر کہ استاں، جی۔ ہماہانا ٹریننگ دنتے۔ مطلب پرائیویٹ اسکولانی ٹیچر تننگی نہ یا، گورنمنٹ اسکول ءِ کہ ہرچی کہ ٹیچر استیں، چاہے آ ڈی اوز استاں، چاہے آ ہیڈ ٹیچر، SST، JV، JT، اے درستانا ٹریننگ دیاں۔ جی۔ ٹریننگ گورنمنٹ ءِ نیمگا بجٹ ءَ چہ بھی بیتیں اور ٹریننگ ءَ ڈونر بھی استاں کہ آ ایشانا ٹریننگ دیاں۔ جی۔ جیسا یونیسیف ءِ مئے مستریں ڈونر ایں، جی۔ آمودا پائیٹ ءَ باقاعدہ آرا یک آفس استیں۔ جی۔ آودا آئیگی ساری 2018 تا 2021 ءَ تک کہ آئیگی ٹیچر بوتگاں، آہاں ٹریننگ داتگاں۔ انو پدا آئی ءِ ہمے ٹیچر ٹریننگ ءَ جی۔ پائیٹ ءِ وتی گورنمنٹ ءِ بجٹ بھی استیں، آ بجٹ ءَ چہ بھی پائیٹ ءِ ہرچی کہ گورنمنٹ ٹیچرز استاں، آہانا چاہے میل باں یا فیمیل باں۔ جی۔ انو ما آؤد پائیٹ ءَ مئے ڈائریکٹر صاحب شیر احمد سمالانی صاحب ایں، پدا مئے دو دگہ سے ڈپٹی ڈائریکٹر بھی اود نندی گوں۔ جی۔ اود دو اسسٹنٹ ڈائریکٹر نندی تے۔ اے ٹریننگ کہ بنتے اودا اسٹاف میں میل بھی آ اور فیمیل بھی استیں۔ انو تقریباً 20 ءِ قدا ما فیمیل استاں۔ ٹوٹل ماسٹر اچھا، ٹرینر 20 کہ شما فیمیل ہمودا استے گوں؟ ما 70 ماسٹر ٹرینر ہاں۔ کل شما 70 ہے؟ جی، جی۔ جی۔ ما 70 ماسٹر، مطلب مئے ڈائریکٹر، ڈپٹی ڈائریکٹر، آدگہ اسٹاف بہنے، ماسٹر ٹرینر 70 لگ بھگ قریب استاں۔ نو آئی چہ 20، ادا ایشن کہ فیمیل بھی ٹیچر، فیمیل آنا ٹیچر ٹریننگ دیا اور میل، میل آنا ٹریننگ دیا۔ جی۔ بلے جاب ڈسکریمنیشن میں ہمیں وڑیں کہ ما میل آنا بھی ٹریننگ دیاں گو۔ ما فیمیل، میل آنا ٹریننگ دیاں گو، میل، فیمیل آنا ٹریننگ دیاں گو۔ آؤد بازیں ادارہ ہستیں جیسے BRSP ہیں اور ایرپ ءِ افغان ریفیوجیز ہستیں، جی۔ آ اے وڑ نہ، آہانا فیمیل آنا فیمیل ٹریننگ دیاں اور میل آنا میل ٹریننگ دیاں۔ لیکن باقی مئے ہرچی کہ گورنمنٹ سروس ہستیں، آہانی واسطہ مشکل نہیں، آہانا ما، مطلب، ہما بلے ٹریننگ ما ایشانا ہما وڑا دیاں سر کہ آ ہما ٹاپک کا کہ آ کمزور آں، ہاں۔ آہانی واسطہ ایشی ءِ ڈیلیور کنگ مشکل ایں۔ جی۔ آہانی واسطہ کہ ایشی ءِ یک لیسن پلان بنائیں کت کناں، بلے گونڈو آرا آوڑ نہ سکاں، نہ سمجھنتے۔ جی۔ نو ما ہما ٹاپک کہ آہانی واسطہ ٹیچرانی مشکل آں، ہما ٹاپک ما زوراں سلیکٹ کناں۔ ہاں۔ آہانی پدا مئے کہ پائیٹ ءِ ہرچی کہ ٹیم استیں، آ نندیتیں کہ اشرا کجا آسان سے آسان طریقہ گوں سرگرمی ءَ شریں ایکٹیویٹی آں و پریکٹیکلی ما ایشانا بکنائیناں کہ آ گونڈو بھی بہ سمجھنتے ایزیلی۔ انو آ وقت ہمیشن کہ ہرچ کارے کہ کنے، وانینگ ءِ طریقہ ہمائیں کہ تو آرا پریکٹیکلی کنائینے۔ جی۔ تو آرا گوں سرگرمی اگہ نہ کنے، جسٹ آرا لیکچر دے رہے، گونڈو آرا آ سمجھا نہ ایتے۔ باز جوان، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، لازم دنیا توکا ہر علم بہ بی یا ہر شعبہ بی، نوکیں طریقہ، نوکیں رہبند، نوکیں اصول، وانینگ ہم یک ٹیکنیکی۔ تو لازم دیما شتگیں ملکانی ایجوکیشن توکا اسکول استاد باں یا کالج استاد باں، یونیورسٹی آنی تو آہاں باقاعدہ ٹریننگ دیگ بی، اسٹوڈنٹ نفسیات، کمیونیکیشن اسکل اور ٹیچنگ کنگے مختلف رہبان طریقہ۔ تو اے پائٹ ایک مزنیں جہدے کہ اے حوالہ یعنی 70 کچا ماسٹر ٹریننگ آں تو لازم ایشانی اثر، ایشانی رزلٹ آؤکیں وقتا ہم کیت، انو ہم آگا ہیں۔ تو ما گیشیں جست مہماناں کنیں، مئے دومی مہمان ات عبدالستار بلوچ۔ واجہ عبدالستار، انچو کہ تو 21می سنچری اسکلز حوالہ کہ گپ جنگا مروچی مئے ٹاپک ہیں، لازم نوکیں صدی کے نوکیں طریقہ، نوکیں رہبند دیما کیت ہیں۔ تو اے بابت بگو 21می کرنی ان کوان ٹیکنیک آں، وائنگ حوالہ اسکل چی آں، اے بابت ہمیں شرف دارا سرپدی بدے۔ واجہ شمس، پیش شمئے منتوار کہ شما مارا وتی پروگرام ءَ انوائٹ کرتیت۔ جی۔ اور مارا اے شرف داتیت، عزت داتیت، شمئے سنگتانی اور شمئے چینل ءَ ہم منتوار ہیں سر۔ جی، جی۔ 21st century skill, یہ صدی کہ است، یہ 21می صدی انت۔ مطلب یہ کجام سکلز انت کہ یہ دور خاطر ضروری انت؟ جی۔ تو ایشی تا سئے، مطلب، اما ایشانا حصہ داتگ انت، یکی لرننگ سکل انت، ہاں۔ دومی سر لٹریسی سکل، اور سیمی سر لائف سکلز انت۔ ہاں۔ تو لرننگ سکلز کہ ایشرا گوشنت، یعنی سیکھنے کی مہارت ہے، ہاں۔ سکھگ ہے، مطلب ہیل کنگ ہے طریقہ۔ ہیل کنگ ہے سکلز انت، ہاں۔ طریقہ انت۔ تو نہ، ایشی تا سر پد چار، مطلب دگہ حصہ انت۔ یا فور سیز گوشنت۔ ہاں۔ ایشی تا مئے شرفدار اشکنوک پرچہ کہ لس مردم آں۔ نوں ای ٹیکنیکل پوائنٹ آں، بلکہ ای وڑ نہ سمجھن تو لس انچو سمپل اندازہ سرپد بکن تاکہ مئے استاد ہوں سرپد بباں، مات و پت سرپد بباں۔ جی۔ گڈ۔ اولی سر ایشی تا لرننگ سکل ہے تا اولی کریٹیکل تھنکنگ انت، ہاں۔ تنقیدی سوچ۔ ہاں۔ یا ہما شرگداری پکر کشنت۔ مطلب سوال کنگے سوال، طریقہ۔ یعنی یک چیزے ءَ چون، ایشی خوبی ءَ ہم یال کنگی انت، ایشی خامی۔ مطلب اے دور ءَ یک سکل ہمیش انت کہ استاد وتی اسٹوڈنٹان یہ چیز ءَ ہیل بدینت، ایشی وانین انت کہ یہ موجودہ دور سر معلوماتانی فراوانی انت، ایشی تا افسانہ ہم است، ایشی تا حقیقت ہم است۔ تو استاد وتی اسٹوڈنٹان یہ سکل ءَ ہیل بدینت، پوہ کننت، وانیننت کہ بھئی شما ہر چیز ءِ تنقیدی جائزہ بگریت۔ ہاں۔ یعنی خوبیاں ہم یال کنیت، خامیاں ہم یال کنیت۔ ہاں۔ ایشی تا دومی سر کریٹیوٹی انت۔ ہاں۔ یعنی تخلیقیت یا ساچشت نوکیں گوشنت۔ ساچش دیمارا، ہاں۔ نوکیں فکر دیمارا۔ مطلب، کونین ہما چیزان کہ تا پیش استعمال کرتگ ئے یا وانتگ ئے، شیشان تا نوکین چیزے بیار۔ ہاں۔ تخلیق کن۔ ہاں۔ نوکین طریقہ کار بیار، میتھڈ بیار۔ ہاں۔ اور سیمی ایشی تا سر کولیبریشن انت۔ مطلب یک جاگہی اواری۔ یک جاگہی تعاون انت، اشتراک گوشنت یا کمک۔ یہ دور یہ تقاضا کنت، یہ صدی یہ تقاضا کنت کہ یعنی گوں مردمان چونکہ اما یک جاگہ بین۔ ہما کہ اسٹیک ہولڈر، مات و پت، استاد، معاشرہ، یعنی مردم۔ معاشرہ تا گسا یا اسٹوڈنٹ مل کے کار کنگ، یک جاگہ کار کنگ، یہ دور یک تقاضا ہے، یہ صدی یک تقاضا ہے۔ تو استاد یہ سکل ہم وتی اسٹوڈنٹ ءَ ہیل بدن۔ جی۔ یک دگہ سر کمیونیکیشن۔ ہاں۔ کمیونیکیشن مطلب رابطہ، ہاں۔ رابطہ سازی۔ ایشی مطلب ایش انت کہ ظاہر انت یک مردمے اگر گوں یکے گپ کنت، باید یک جوانین اندازے ءَ گپ کنت، یا دومی مردم گپ کنت تو یہ مردم یک جوانین طریقے ءَ آئرا گوش بداری اور یعنی رابطہ ہیل دئیگ یہ دور ءَ۔ رابطہ گوں کیا؟ استاد، مات پتاں یا اسٹوڈنٹاں؟ نہیں، تمام زندگی ءِ ہر مطلب، معاشرہ مردماں گوں۔ ہاں، ہر وڑیں یک مردمے رابطہ کنت گوں دگہ دومی مردم گپ کنت۔ باید آئی گپ کنگ ءِ انداز مؤثر بہ بی۔ ہاں۔ یعنی یک آئی اثر بہ بی، یک جوانین طریقہ کارے بی، جوانین وڑے بی۔ ہاں۔ تو یہ سر چار، من فور سیز گوشتنے۔ ہاں۔ یہ سر لرننگ سکلز باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں بابت۔ جی شرف داراں، انچو کہ ہیل کنگ ءِ طریقہ اور رہبند ءِ بابت ءَ گپ بوگا ایں، وائنگ ءِ طریقہ بوگا ایں، تو لازم نوکیں صدی ءِ حوالہ گپ بی، تو نوکیں رہبند، نوکیں اصول، ٹریننگ ءِ حوالہ ہم دیما کیت۔ تو لازم اے معاملات مردم ٹرینڈ باں یا ہیلکاری زورا ہما استاد، تو آ لازم آ جوانیں حوالے ءَ وتی لیکچر ءَ دات کناں یا وت وانینت کناں۔ تو اے معاملات الما چارگی آں۔ جی، بی بی صورت، انچو تو چے سرپد بے کہ اے شمئے ٹریننگانی اثر چچو زیادہ گندگ بوگا ایں او پورے بلوچستان ءَ چہ ایشانی ماسٹر ٹرینر روگا ہاں، تو اے بابت ءَ سرپداں سرپدی دے۔ و بازیں انچیں واہگداراں کہ فیمیل آں یا میل آں، آ ٹریننگ ہیل کنگ لوٹاں، آہانی رہبند چے حسابیں، گورنمنٹ وت اشاں کاں یا پرائیویٹ آہاں آتکو کناں، شمارا اپروچ کتو کناں، اے بابت ءَ سرپداں سرپدی۔ Thank you sir. ایشیں کہ ظاہر بلوچستان ءِ ٹیچر تو سک بازاں۔ نوں ٹیچراناں کہ ٹریننگ آ ہما ٹیچراناں کہ پائیٹ ٹریننگ دنت ایں، آ سکیں شریں رزلٹ دیگا ہاں اسکول ءَ۔ ایشاں پد ما فالو اپ بھی کناں۔ آہانا، انچو کہ من ترا ساری ءَ یونیسیف ءَ گوشتگ ات کہ آئی ءَ بار بار ہمے ٹیچر لہتیں 11 ڈسٹرکٹ کہ است اتاں، آئی ءِ فوکس اتاں۔ ایشانا کہ ٹریننگ داتگ اتاں، ایشانا بار بار ایشانا فالو اپ کو۔ ہمے وڑا گلوبل پارٹنرشپ والا استگ اتاں، گورنمنٹ ءِ وتی بجٹ ءِ کہ ٹیچر استاں، آہانی ٹیچراں، سر پائیٹ ءِ کہ ماسٹر ٹرینر آں، آ سکیں کوالیفائیڈ ایں اور پائیٹ ظاہر ایں ٹیکنیکل ادارہ ایں، اودا لرننگ سک باز ایں۔ اودا اے مردم کہ درا نشتگ آں نا، اے تیوگیں وہدا اشان اے اگہ اودا ٹیچر ءَ ٹریننگ نہ دیگا، آنی وتی ادارہ باقاعدہ مارا ٹریننگ دیگا۔ ورکشاپ، سیمینار۔ سیمینار، اے کہ ماڈیول کہ ڈیولپ بنت، ایشانی ڈیولپ کنگ، ایشانی ریویو کنگ، اے مئے کرا ہستیں کہ چلگا ایں۔ نوں ایشان چے ذرے اے شریں قابلیں کہ ماسٹر ٹرینراں کہ مطلب اے استادانی استاداں، اے کہ رواں اود استاداں وائن، اے استادانی استاداں، اے کہ رواں اے ٹرینڈ ٹیچراں، اے اود رواں آہاں ٹریننگ دیاں، گڑا آ اود کہ پائیٹ ٹریننگ داں، آ ٹیچر سکیں شریں ٹیچر اندر اتکگاں پدا۔ آہانی اسکول ہم پدا واپس کہ ما جست کناں، آ گوشن کہ ما ساری ءَ اکا مطلب نزانتا کہ لیسن پلان چون ڈیولپ کناں۔ ما نزانتا کہ مائیکرو ٹیچنگ چون کجام وڑا کناں۔ ما ہما جو روایتی طریقہ کہ ساری ءَ بوتگاں، ہما طریقہ ما گونڈو۔ بلے پائیٹ ءِ کہ اے نوکیں، انچو کہ سراگو 21st century ءِ، مطلب اے ٹیکنیک ہرچی کہ ہستاں، ایشاں کہ ما استعمال کناں، یا کہ اے ورڈ کہ ما آہاں پیڈاگوجی وانیناں، کہ پیڈاگوجی یا کہ ما آہاں ایکٹیویٹی ءِ ذریعہ وانیناں، اے آہانی گونڈوانی واسطہ استیں باز چینج بوتگاں۔ ٹیچراں کہ دوبارہ اے ورڈ وانیناں، نوں چونکہ بجٹ آ وڈ نہ انت کہ درسیں ٹیچراں ڈسٹرکٹ ءِ، سٹی ءِ اکثر ٹیچراں ٹریننگ دیاں، سٹی ءَ چہ ڈن کہ آ ٹیچر ہستاں، آ اکثر پش کپتگاں۔ ما گیشتر کہ ڈی او آنا نامینیشن لوٹاں، مئے ڈائریکٹر صاحب شیر احمد صاحب بھی یا کہ چاہیے ساری ڈائریکٹر، مئے ڈائریکٹر ہر وقتا ڈی اوز آنا گوشی کہ شما صرف فوکس سٹی ءِ ٹیچر مکنے گو، شما سائیڈانی ٹیچر ہم بھی بلوٹائینگ زرے، آ اود سائیڈانی ٹیچرانا بھی ٹریننگ ءِ ضرورت ہے۔ بلے آہاں کہ لوٹائینا نوں سٹی ءَ کہ ٹریننگ بیتے، اے شریں انپٹ سر دینتے۔ رزلٹ بھی شانی باز جوانے۔ باز جوان۔ جی شرف دارا، لازم یک ادارہ ءِ توکا ہر وقت انٹرنیشنل ادارہ ڈونر ہستاں، آ ہوار انگو و اشانی مختلفیں ورکشاپ و سیمینار باں، نوکیں ماڈیول، نوکیں رہبند و طریقہ ہیل کنگ باں، تو لازم آنی اثر پدا آدگر رستو کا۔ اے جوانیں کارے۔ ہمے وڑا سرکار کالج ءِ حوالہ ہم یک ادارے ہستیں و آ استاد ہمے وڑا ٹریننگ داں۔ یونیورسٹی سطح ہم بایدیں انچیں ادارہ جوڑ بباں کہ آ استاداں ٹریننگ بدیاں، پرچہ کہ وائنگ وت یک ہنرے، فنے، ازمے و ہیل کنگ ءِ مختلفیں رہبنداں۔ تو اشانی بارہ اگاں صحیح معنی سرپد بہ کہ تو گڑا رزلٹ جوان کے تو کم یا کمیں ٹائم ءَ تو باز چیز دات کنے۔ تو اے بابت ءَ الم ءَ مارا چارگ کپی۔ عبدالستار، تو چی سرپد بے، مئے لس مردم عام زبان ءَ اے چیزاں زانگ لوٹاں کہ اے ٹریننگ 21می کرن ءِ کوان طریقہ آں کہ ہما مات پت وتی چکاں وائنگ لوٹی، وتی لوگ ءَ یا وتی سپرویژن کن لوٹی یا ہما استاد مرچی مئے یک مراگش ءَ چارگ ءَ ایں، تو آئی واسطہ نوکیں رہبند چی آں تاکہ اے گپانی واسطہ پنت و نصیحت بہ باں؟ جی۔ سر، ماس و پس لوٹنت کہ ہمے زاگ زند گوازینگ ءِ ہما کہ طریقہ بنت، آوان ہیل بکننت۔ جی۔ تو یہ دور ءِ تقاضا ہم ہمیش انت کہ اسٹوڈنٹاں لائف سکلز ہیل دئیگ بہ بی، ایشاں گوشن لائف سکلز۔ Life skill. جی، ٹونی رابنز یک امریکن ٹرینر ہے۔ جی۔ آ گوشی life skill is king of all skills۔ تو ایشی تا مطلب استاد ءِ یک ذمہ داری ایش انت۔ لائف سکلز ءِ مراد چی انت؟ زند گوازینگ ءِ۔ زند گوازینگ ءِ رہبند۔ ہاں۔ تو ایشی تہ یک ایش انت کہ استاد اسٹوڈنٹاں اے وڑ جوڑ بکنت، اے وڑ تیار بکنت کہ آوانی تہ فلیکسیبلٹی بہ بی۔ یعنی لچک بہ بی۔ ہر وڑیں حالات آئی سرا کاینت، ہما گونڈو، ہما اسٹوڈنٹ۔ حالات مطابق وترا حالاتانی مطابق وترا ایڈجسٹ بکنت، مقابلہ بکنت۔ مطلب ہر وقت زندگی چو آسان نہ بی، بعض وقت مشکلات کاینت، بعض وقت غریبی کیت، تنگ دستی کیت، یعنی چیلنجز جہل برزی است۔ ہاں، تو باید انت ما شا کمفرٹ زون گوشنت، یک چیز ٹرم ہے کہ شا کمفرٹ زون باید آ در کپی گڑا ہیل کنت سکی، مطلب یہ فلیکسیبلٹی یک اہم لائف سکل۔ دومی لیڈرشپ سکلز، یعنی زاگانی تا لیڈرشپ سکلز بیت۔ معذرت کے ساتھ سر، یہ ملک ءِ تا، یعنی اما گوشن لیڈرشپ ءِ فقدان انت۔ یہ خاطر فقدان انت کہ امئے تعلیمی ادارہ انت لیڈرشپ گونڈوان ہیل دئیگ نہ بی۔ اور یہ دور ءِ تقاضا ایش انت، استادان لازمی انت کہ آ گونڈوان لیڈرشپ سکلز آن ہیل بدنت۔ لیڈرشپ سکل چی بوت کنت؟ مطلب ہمیں زاگ باند مزن بی عملی میدان کیت تو باید آ مخلوق لیڈ بکن۔ لیڈ بکن، بلے آئی ٹیکنیک چی ہیں؟ چون طریقہ سمجھائنے گے؟ استاد چون سمجھائنے اسٹوڈنٹ یا کوان چنا ٹیکنیک کا گوشی کو؟ مطلب کلاس ءِ تا یک استاد آئی اختیار بدا، مانیٹر بکن۔ اختیار بدنت یا آئرا موقع بدنت، پریزنٹیشن موقع بدنت یا اسٹیج بدنت۔ بزم ادب بوتگ پیش بزم ادب، تقریری مقابلہ، اے وڑیں یا یک کارے، یک گروپ جوڑ کنت، گوشیت کہ تہ اے گروپ ءَ تہ لیڈ کنے۔ تو ہمے وڑ یک سر لیڈرشپ سکلز مطلب آئی تہ ڈیولپ بینت۔ یک دگہ انیشیٹیو، پیشگامی گوشنت، چونکہ پہل، پہل یعنی کنگ، مطلب بندات کنگ۔ ہاں، زاگا اے وڑ ہیل دئیگ بی کہ بھئی ہر وقت یعنی اے انتظار مہ بئے کہ دگہ اے کار کنت گڑا من کنین۔ تہ انیشیٹیو بگر۔ تہ پہل کن، پیشگامی، عملی مظاہرہ کن کہ بھئی اگر من ایک چیز، مطلب، گام زورین، ہو سکتا ہے من ناکام بہ بین، لیکن یک وقت انچین کیت من کامیاب بین۔ یک دگہ سر لائف سکلز پروڈکٹیوٹی گوشنت، پیداواریت۔ سر گوشنت کہ یہ دنیا آتگ ئے، گڑا حاضری بجن گڑا۔